القرن الأول حسب نشر الدين في كفة والقرون كلها حسب نشر الدين في الكفة لا رجح قرن الأول. أبين بالاختصار. أصحاب الرسول صلى الله عليه وسلم بعد وفاة المصطفى صلى الله عليه وسلم خرجوا من الحجاز من السعودية وصلوا إلى الشام. أهل الشام دينهم دين النصارى، دينهم دين اليهود، ما كان يعرفون الإسلام. أصحاب المصطفى وصلوا حتى هم أسلموا، جعلوا دينهم دين الإسلام حتى تركوا لغتهم عبرانية، لغتهم سريانية، ما كان لغتهم لغة عربية من اليمن، قبيلة جرهم، هذا عرب، وباقي هذا عبرانية. وأيضا تركوا لغتهم واختاروا لغة الصحابة، الآن هم يتكلمون لغة عربية. تركوا ترتيب ملابسهم واختاروا ترتيب ملابس الصحابة رضي الله عنهم أجمعين. ثم من الشام إلى ليبيا إلى مصر. أهل مصر ما كان دينهم دين الإسلام. أصحاب المصطفى وصلوا حتى هم أسلموا، تركوا لغتهم لغة قبط، تركوا لغتهم، نسوا لغة قبطية، يتكلمون لغة عربية. تركوا ترتيب ملابسهم واختاروا ترتيب ملابس الصحابة. من مصر إلى ليبيا إلى الجزائر، تونس، مغرب، مراكش. هؤلاء يسكنون فيهم بربر، أقوام بربر، لغتهم لغة بربرية. تركوا دينهم واختاروا دين الصحابة، تركوا لغتهم واختاروا لغة الصحابة، تركوا ترتيب ملابسهم واختاروا ترتيب ملابس الصحابة. ليش؟ أصحاب المصطفى صلى الله عليه وسلم تحركوا. أي شيء في الحركة ينتشر لا محالة، البركة في الحركة. حتى وصل الدين إلى مغرب في القرن الأول. عقبة بن نافع جعل خيله في البحر إلى جهة الغرب، انطلق قليل ثم قال: ربي لو أعلم أن خلف هذا البحر أناسا لضربته بفرسي وبسيفي هذا حتى لا يعبد في الأرض سواك. هذا عقبة بن نافع، وهذا مغرب بالآخر شيء. بعد المغرب ما كان دولة مستقلة، بحر وبحر وبحر وبحر. أرض أمريكا موجودة، لكن بعد تمت مسافة طويلة، لكن غابة، بنو آدم ما عرفوها. أرض موجود، بنو آدم ما سكنوها. أرض أمريكا عرفوا بنو آدم بعد الصحابة ب900 عام، قبل يومنا ب500 عام. أرض أمريكا جهة الشمال. ذهب أصحاب المصطفى صلى الله عليه وسلم من الشام إلى مصر إلى إسكندرية. يقول عمرو بن عاص: نزلنا الإسكندرية وأنا أميرهم. قال صاحب الإسكندرية: أرسلوا إلي رجل أكلمه ويكلمني.
फ़क़ुल्तु ला यज़हब इलैहि गैरी। अम्र बिन आस हुआ अमीरुल जमाआ, लिअन्न कलाम मअल मलिक कलाम अल फ़स्ल, ला यज़हब इलैहि गैरी अना ज़हबतु वुज़िअ लना अल मिंबरान बैनी व बैनहु तर्जुमान फ़क़ाल मन अंतुम क़ुल्तु नहनु अल अरब अहलु शौक़ि वल क़रब नहनु अहलु बैतिल्लाह कुन्ना अज़यक़ अन्नास अर्ज़न व अशद्द अन्नास ऐशन यग़ीरु बअदुना अला बअद इज़्तला फ़ीना रजुल लैसा बिअअज़मिना शरफ़ वला बिअक्सरिना माल क़ाल इन्नी रसूलुल्लाह फ़कज़्ज़बनाहु फ़शनिअनाहु वरददना अलैहि मक़ालतहु इला आख़िरी क़िस्सा तवीला फ़ी हयात सहाबा फिल मुजल्लद अस्सालिस आखिर शई। हाज़ी इस्कंदरिया व हाज़ा अस्हाबुल मुस्तफ़ा। फ़ौक़ुल इस्कंदरिया मा काना दौला मुस्तक़िल्ला अस्सुलूज अल बहर मुंजमिद शिमाल इंजमद अल बहर सुलूज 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 अल बिलाद अल्लती बनु आदम सकनुहा वसल अस्हाबुल मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम इलैहा। हाज़ी जिहतु शिमाल जिहतु शर्क़। हाज़ी खरज अस्हाबुल मुस्तफ़ा मिन शाम इला जिहत शर्क़ इला इराक़ ईरान अफ़ग़ानिस्तान बिलाद हिंद ए बलोचिस्तान बिलाद सिंध व बिलाद पंजाब। हाज़ी नहनु जलसना फ़ी पंजाब मुल्तान वसल फ़िल क़र्निल अव्वल मोहम्मद इब्न क़ासिम सना 60 मिनल हिजरा इला मुल्तान मअ अस्हाबिही फ़ीमा बैन रायबिन व मुल्तान 4 सआत बिस्सय्यारा। करीब मुल्तान। हाज़ा मुल्तान फ़िल क़र्निल अव्वल यानी वसलद्दीन फ़िल हिंद शिमाल जुनूब अल हिंद माफ़ी दौला मुस्तक़िल्ला ला सगीरा वला कबीरा बुहैरा अरब बहरुन व बहरुन व बहरुन जुनूब अल हिंद। अम्मा सऊदिया जुनूब सऊदिया बिलाद मौजूदा बिलाद जुनूब अल हिंद माफ़ी दौला माफ़ी बलद बस बहरुन व बहरुन उन्ज़ुरू खरीता व जुनूब सऊदिया बिलाद मौजूद। हबशा वसलद्दीन फ़िल हबशा फ़ी अहदिल मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम हीन असलम नज्जाशी तुवफ़िया फ़ी अहदिल मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम व रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सल्ला अलैहि सलातुल जनाज़ा सलातुल गायब। हबशा यमन वसलद्दीन फ़िल यमन फ़ी अहदिल मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम कव्वन जमाअ व जअल अलैहिम अमीर खालिद इब्न वलीद व अरसलहुम इलल यमन मकसू फ़िल यमन 6 अशहुर खालिद मअ अस्हाबिही मा अस्लम अहलुल यमन उख़बिर बिहि रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम। الرسول صلى الله عليه وسلم كون جماعة أخرى وجعل عليهم أمير علي بن أبي طالب وأرسلهم إلى اليمن وقال رد خالد وأصحابه. هذا في حياة الصحابة موجودة. خالد بن وليد رجع بعد 6 أشهر وجعل علي بن أبي طالب يدعوهم إلى الإسلام فأسلم همدان. هذه قبيلة همدان في اليمن أسلم. أخبر بإسلام همدان الرسول صلى الله عليه وسلم فخر ساجدا لله عز وجل شكرا لله عز وجل. هذا يمن. بعد 6 أشهر رجع خالد وبقي علي بن أبي طالب. بعض الناس يقولون يا أهل الدعوة أنتم
أخرجتم 4 شهور، من أين أخذتم هذه بدعة. 4 شهور هذه بدعة، وأنا أقول أنت لا تخرج 4 شهور، أنت أخرج 6 أشهر. هذه سنة موجود في حياة الصحابة، هذه سنة. إذا 3 أيام بدعة، وأنت لا تخرج 3، أنت 5 أيام 7 أيام لا تخرج. نحن ما عرفنا إيش بدعة إيش سنة. واحد قال هذه بدعة، أنا سألته البدع ما هي؟ البدع ما هي؟ قال الذي لا يكون في عهد المصطفى هذه بدعة. فقلت له إذا هذه بدعة، أنت بدعة وأبوك بدعة وأمك بدعة وإخوتك بدعة وكل بدعة، أجدادك بدعة، هل كنت موجودون؟ لا نعرف إيش بدعة. أنا أسألكم سؤال، لما أولادكم يدرسون في المدارس العصرية، في الابتدائية كم سنة يدرسون؟ 6 أشهر. في الوسطى كم؟ متوسط كم؟ 4 سنوات. والثانوية 3 سنوات. للدكتوراه هذه 4 و3. هذا رواه البخاري، هذه سنة؟ أخبروني. هل علماؤكم يقولون في ميكروفون المدارس العصرية يدرسون في الابتدائية في المتوسط كذا وكذا، هذه بدعة؟ هل سمعتم؟ 4 شهور بدعة. هذا ترتيب، هذا ترتيب ليس تحديد. أحداث في الدين هذه بدعة، شيء جديد أنت تجعله في الدين، هذه بدعة. ترتيب لإحياء الدين للدين، هذه ما في بدعة. في الدين بدعة، للدين ما في بدعة. للدين إيش معنى؟ يركبون جمل، أنتم تركبون سيارة طائرة، هذه بدعة. هم يركبون جمل حمار. في الدين بدعة، للدين ما في بدعة. فافهموا فرق، شيء جديد في الدين هذه بدعة. للدين المصحف قرآن بالتابع طبعا، هم يكتبون بالقلم باليد، اليوم لا يكتبون، هذه بدعة. أوراق لها ألوان، هذه بدعة. أوراق فيما بينهم خطوط وحول الحاشية، هذه بدعة. إدخال في شيء في الدين هذه بدعة. طيب، يمن أسلم حمدان، أنا شكلت إلى آزاد كشمير، أنا بينت قصة إسلامي حمدان. بعد البيان قال لي أهل كشمير، آزاد كشمير، سبب إسلام كشمير قبيلة حمدان، قبيلة حمدان. أين يمن؟ أين كشمير؟ ما عندهم سيارات ولا طائرات ولا. جنوب السعودية، هذا عمان مسقط قريب. وصل إسلام في مسقط، عمان مسقط، في عهد المصطفى صلى الله عليه وسلم
कतब मकतूब इला रईस ओमान मस्कत फअस्लम बदा अल इस्लाम। बहरैन वसल इस्लाम फी अहदिल मुस्तफ़ा व फी अहदिल सहाबा। हाँ, कलील फी अहदिल मुस्तफ़ा व फी अहदिल सहाबा। अला हज़रमी जअल मअल जैश लम्मा वसला इला बहरैन समिअ अहलु बहरैन रफ़अु सुफ़न जअलूहा इला जिहति बहरैन फीमा बैन सहाबा व बैन बहरैन बहरुन। क़ाल अला हज़रमी सम्मुल्लाह वक़्तहिमू यक़ूलु रावी फसम्मैना वक़्तहमना मा बल्लल माउ अस्फल खिफ़ाफ़ि इबिलिना। वज़हबू इला ईरान फ़ौक़ुल बहर लम्मा रअौ अहलु ईरान लुग़तहुम लुग़ा फ़ारसिया फ़क़ालू दियो आमदेद लुग़त फारसी मकतूब फी कुतुबिल अरबिया। हम कालू दियो आमदेद हाउला दियो माना जिन फी लुग़तिल फ़ारसी दियो लुग़ा फ़ारसी जिन दियो आमदेद हाउला लैसो इंसान जिन इंसानी औरत हाउला फ़ौक़ुल बहर ऐश बाकिया बात। अरबा जिहाद अना अख़बरतुकुम वसल दीन फी अहदिस सहाबा मा अन्नहुम लैसा इंदहुम असबाब का यौमिना हाज़ा। इज़ा अंत तुबल्लिग अद्दीन मशारिक़ल मग़ारिबिहा इजलिस अला कुर्सी का जुलूसी अना गुरफ़ा मुकय्यफ़ा गुरफ़ा अंत मुत्तकिउन फ़कुल जवाल अशर मर्रात अलो अलो वसला सौतुक अमरीका सक्किर तानी मर्रा अशर मर्रात सबा मर्रात अलो अलो गुरुब्बा सालिस मर्रा अंत जालिस अला कुर्सी गुरफ़ा मुकय्यफ़ा हकज़ा अलो अलो वसला सौतुक इला इंडोनेशिया मलेशिया इला अफ्रीकिया इला कज़ा व कज़ा। ला सिल्की इंदक हातिफ इंदक। हाँ, सय्यारात ताइरात क़ितार इंदक वहुम फाक़िदुल असबाब लैसा इंदम असबाब इल्ला क़लील। अरबा लाम मीम नून लाम अरबा लाम नखल आखिर शै लाम याखुज़ून तमर मिनन नखल यरकबून अल जमल व याबुरून अल जबल वर रमल। अरबा लाम नखल जमल जबल रमल हाज़ा इंदहुम व हम बल्लगू दीन अल्लाह हत्ता हाउला बिलाद मशारिक़िल अर्द व मग़ारिबिहा अस्लमू क़ुबूरुहुम तशहद अलैहिम फी शाम 30,000 अस्हाबुल मुस्तफ़ा फी शाम फिल उर्दन और फी जमी शाम फ़क़त फिल उर्दन अम जमी शाम। हाँ हाँ ايش يقول في الأردن فقط 36 أيضا لكن هذا في الأردن فقط. انظروا هؤلاء يقولون فقط في الأردن. أنا ظننت طيب هذا في جميع الشام. وفي جميع الشام كم؟ وفي مصر 5,000 أو 7. أبو لبابة في تونس، عقبة بن نافع الجزائر، خالد بن وليد في حمص. وفي الأردن سبحان الله معاذ بن جبل في الأردن،
أبو أيوب في تركيا، لكن وأيضا في الأردن معاذ بن جبل، عامر بن أبي وقاص، شرحبيل بن حسنة، أبو عبيدة بن جراح، أبو الدرداء، وزيد بن حارثة، جعفر بن أبي طالب، وعبد الله بن رواحة، هؤلاء كله في الأردن. أبو عبيدة بن جراح، الغور شمالي الغور جنوبي. ليش ذهبوا هناك؟ هذا سبب نشر الدين. أي شيء في الحركة. أبو أيوب أنصاري في تركيا، عباس بن عبد المطلب عم المصطفى صلى الله عليه وسلم له 10 بنين قبورهم في 10 دول. عبد الله بن عباس في الطائف، قسم بن عباس في دولة، فضل بن عباس في دولة، وهلم جرا. ولكن نحن هذا قبر جدي، هذا قبر أبي، هذا المكان أنا جعلته لنفسي أنا. نسينا خروج في سبيل الله، نسينا موت في سبيل الله، نسينا. هنا نفهم أي شيء في الحركة ينتشر لا محالة، هذا سبب. الرسول صلى الله عليه وسلم فداه أبي وأمي كان يذهب بالاختصار، أنا وقت ضيق، في المكة من بيت إلى بيت، من بيت إلى بيت، حتى قال له أهل مكة ما آن لك حتى تستيأس منا. هذا المصطفى صلى الله عليه وسلم. أيضا مال العرب ماشية، تلك الأيام ما كان عندهم شركات ولا مواشي، جمل، بغل، خيل، بقر، شاة، هذا مال العرب. يجعلون أسواق للبيع والشراء. هم يأتوا، أهل المواشي يأتي بالمواشي، صاحب الحاجة يأتي بالفلوس، وهذا يبيع وهذا يشتري، والرسول صلى الله عليه وسلم يذهب إليهم يدعوهم إلى الله. يا أيها الناس قولوا لا إله إلا الله تفلحوا. هم يعبدون الأصنام، لات، منات، عزى، هبل، والرسول صلى الله عليه وسلم يقول لا إله إلا الله. هم يزعمون كأنهم هذا يسب آلهتهم. لا إله إلا الله هذا كأنه سب آلهتهم، معبودات. أيضا هم يأتوا في الموسم بالحج، والرسول صلى الله عليه وسلم من خيمة إلى خيمة، من خيمة إلى خيمة، كل سنة واحد مرة من خيمة إلى خيمة. لما وصل إلى خيمة يثرب أسلمت تقريبا 6 أنفار ورجعوا بعد الحج. سنة قادمة من خيمة إلى خيمة، لما وصل إلى خيمة يثرب 12 الناس أو 15 هكذا أسلموا ورجعوا. سنة مقبلة من خيمة إلى خيمة، لما وصل إلى خيمة يثرب أسلم تقريبا 70 أو 60 نفر، وجعلوا فيما بينهم وبين المصطفى موعد، أنت تأتينا نحن ننصرك، نحن نقاتل من قاتلك، نحن نفعل ونفعل. الرسول صلى الله عليه وسلم أرسل معهم مصعب بن عمير إلى يثرب، جعل يدعوهم إلى الله. قل دار من دور الأنصار إلا وأسلم شخص وشخصين من كل بيت حتى قبل الهجرة المصطفى صلى الله عليه وسلم. هذه حركة التي نحن نسيناها.
أيضا من قرية إلى قرية، ذهب إلى الطائف، هاجر إلى يثرب. لما وصل إلى يثرب هذا اسم سابقا، الآن نحن لا نقول يثرب، نقول مدينة منورة، مدينة طيبة، مدينة طاهرة. لما وصل إلى المدينة ثم ذهب إلى الأبواء، إلى البوات، إلى بنو مستلق، إلى بني قريظة، إلى بني نذير، إلى بني لحيان، من قبيلة إلى قبيلة. هذا ترتيب المصطفى الذي نحن نسينا. رجع من السفر في المدينة، دخل إلى بيت فاطمة رضي الله عنها، فتحت باب، دخل المصطفى صلى الله عليه وسلم فقبلت جبهه الشريف، وفي رواية بين عينيه، فبكت فاطمة. أول قبلت ثم بكت، فقال لها مصطفى صلى الله عليه وسلم: ما يبكيك يا فاطمة؟ فقالت: قد شحب لونك وخلولقت ثيابك، يعني تغير لونك من شدة الأسفار، سفرا بعد سفر، سفرا حرارة في السعودية شمس يمشي، تغير اللون حتى بكت فاطمة، تغير الملابس حتى بكت فاطمة. فالرسول صلى الله عليه وسلم ايش قال؟ يا فاطمة لا تبكي يا بنتي، الله عز وجل بعث أباك بدين يبلغ حيث يبلغ الليل، وفي رواية يبلغ حيث يبلغ النهار. هذا حاله، تغير لونه وخلقت ملابسه، وهذه نيته إبلاغ الدين حيث يبلغ الليل وحيث يبلغ النهار. ونحن لا نذهب إلى جار وهو يسكن في جاره في بيته وهو جارنا من جيران، لا نذهب إلى بيته حتى نبلغه دين الله ونحرضه إلى طاعة المصطفى، إحياء السنن. الذي يتبع سنن يتبع، لا يتبع لا يتبع، هو في واد ونحن في واد. الدين كيف ينتشر؟ أنا أخبركم الناس في هذا الزمان على نوعين، على نوعين، منهم من لا يصوم ولا يصلي ولا حج ولا شيء ولا لحية ولا ملابس السنة ولا، وهو بس يجمع المال ليلا ونهارا، لا صلاة ولا صيام ولا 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 ولا. هذا قسم. هؤلاء كيف يبلغ دين الله إلى غيرهم؟ فاقد الشيء لا يعطيه، ليس عنده شيء، كيف يعطي غيره؟ اجعلوهم في ناحية، وباقي الصالحون المصلون يصومون يحجون، أشكالهم حسب السنة، ملابس حسب السنة. هذا قسم. هؤلاء الناس كيف يعيشون في هذا الزمان؟ مثلا يستيقظ أحدهم من نومه وهو يقول الحمد لله الذي أحيانا إلى آخره، ثم يدخل إلى الحمام حسب السنة، يطلع من الحمام حسب السنة، يتوضأ وضوء حسب السنة، يصلي صلاة التهجد حسب السنة، يطلع من البيت إلى المسجد حسب السنة، يدخل المسجد حسب السنة برجل اليمين وبالدعاء، وصلاة الفجر حسب السنة، لجوء إلى البيت حسب السنة، ثم فطور أكل الطعام حسب السنة باليمين، شرب باليمين حسب السنة.
بعد الفطور أين يذهب هؤلاء الناس؟ تاجر يذهب إلى التجارة بعد الفطور، زارع يذهب إلى المزرعة، أهل المصنع يذهب إلى المصنع، أهل الشركة إلى وهم من الصباح يجمعون المال، مساء يرجعون. يصلون صلاة مغرب عشاء حسب السنة، وسورة الملك حسب السنة، آية الكرسي، وأكل الطعام عشاء حسب السنة، اللهم باسمك أموت وأحيا. الدين كيف ينتشر؟ أنتم أخبروني. لا ينتشر. الآن كيف نحن نجتهد حتى الناس يعيشون حسب السنة لإحياء الدين؟ لأعمال حسب السنة موجود، نشر الدين حسب السنة، خروج إلى الناس حسب السنة، البركة في الحركة. آباؤكم جاءوا إلى آبائنا، آباؤنا أكرموا آباءكم، آباؤكم جاءوا إلى آبائنا لنشر الدين، وآباؤنا أكرموا آباءكم، لكن ليس بالطعام ولا بالشراب، بالسيوف، بالرماح، بالقتال. هذا إكرام آبائنا، إكرام آبائكم. آباؤكم صبروا وتحملوا، صبروا وتحملوا حتى بلغوا دين الله. نحن لا نريد منكم شيئا جديد، حتى عريض منا في خدماتكم. اخرجوا كما خرجوا، انفقوا كما انفقوا، بلغوا كما بلغوا. هذه بضاعتكم ردت إليكم، تحملوا بضاعتكم. الحكمة ضالة المؤمن، فأينما وجدها فهو أحق بها. لو وجدتم هذه الحكمة، هذا جهد في باكستان، لكن أنتم أحق. إذا صاحب الجوال ينسى جوال هنا أو يذهب، أنا أرى أنا أحق بهذا أم صاحب الجوال؟ صاحب الجوال. أنتم وجدتم هذا في باكستان، هذه بضاعتكم، هذه ضالتكم، ضالة آبائكم، وتقبلوا هذا الدعوة. كونوا سبب نشر الهداية في هذا الزمان إلى بلدان شتى. التأثير في الجهد، التأثير في ليس في رايبن ولا في مشايخ رايبن. هذا التأثير ليس في رايبن. أحكي لكم قصة. المرأة كانت عاصية لزوجها، لا تطيع زوجها. هو يقول هنا، هي تذهب هنا. يوم من الأيام خرجت مسافرة إلى قرية أخرى، فجن عليها الليل، ما قدرت رجوع إلى بيتها بسبب الليل. قدمت نفسها إلى البيت، أنا من قرية فلانية، أنا جاءني ليل، أنا أبيت عندكم، صباحا أخرج إلى بيتي. هم يكرمون الضيوف. قالوا تعال. نعم. صاحبة البيت كانت مطيعة لزوجها جدا جدا جدا. طبخت طبيخ عشاء، فقدمت لأهل البيت، تعشى أهل البيت. أفرشت فراش، فكل واحد أخذ مضجعه. ثم هذه للفطور أخذت قشر أرز صاحبة البيت، كل واحد أخذ مضجعه. هذه أخذت هاون مدقة، جاءت قشر أرز، جعلت تدق قشر أرز. في تلك الأيام ما كانت ماكينات، بالمدقة
हाविन इश्तगलत बादा कलील तलबा ज़ौजुहा मिनहा अलमा क़ाल वहुवा अल फिराश ज़ौज क़ाल या उम्म फुलान जिबी माअन फतरकतिल मुदक्का व ज़हबत अतत बिल मा फलम्मा वसलत इलैहि गलबा अलैहि अन्नौम व हुवा बस मा लम य हाज़िही क़ामत इंदहु हत्ता यफ्ता ऐनैहि फतुक़द्दिमुहु अल-मा लाकिन गलबा अलैहि अन्नौम बक़ियत क़ाइमा। अल्लाह अज़्ज़ा व जल रहिम अलैहा अमर अल-मुदक्का इंशगलत बिक़ुदरतिल्लाहि अज़्ज़ा व जल मन कान फ़ी औनि अख़ीही कान अल्लाहु फ़ी औनिही लिअज्लिल ख़िदमा इश्तगलत अल-मुदक्का बिनफ़्सिहा मिन अम्रिल्लाह वहिय ज़ईफ़ा अल्लती कानत आसियतन लिज़ौजिहा रअत हाज़ल मंज़र फ़हिमत तासीर फ़िल मुदक्का हाज़ी मुदक्का अजीबा इश्तगलत बिनफ़्सिहा क़ालत फ़ी क़ल्बिहा अना असरुक़ हाज़िही व अज़हब बिहा इलल बैत हत्ता अना अश्तरीह बिल मुदक्का हाज़ा तश्तगिल बिनफ़्सिहा फ़ी आख़िरिल लैल सरक़तिल मुदक्का व ज़हबत इला बैतिहा सुम्मा जअलत मिस्ल मा जअलत तबख़त अशा फ़क़द्दम लिकुल्लि बैत अफ़रशत फ़िराश सुम्मा क़ालत लिज़ौजिहा या अबा फुलान ख़ुज़ मज़जतक फ़क़ाल लहा ज़ौजुहा इन्नी शुया मशगूल बादा क़लील फ़ग़ज़िबत अलैहि अना क़ुल्तु ख़ुज़ मज़जक व अंत ततकल्लम कज़ा मा फ़ी कलाम सानी ख़ुज़ ख़ौफ़न मिन्हा अख़ज़ मज़जहु तरका शुग़लहु सुम्मा अतत बिल हाविन तस्ताक़िशुल उरुज़ जअलत तदुक्कु दरबात बाद दरबात क़ालत लिज़ौजिहा उतलब मिन्नी माअन फ़क़ाल लहा लस्तु बिअत्शान मा फ़ी हाजा फ़ग़ज़िबत अना क़ुल्तु उतलब मा फ़ी कलाम तानी ख़ौफ़न मिन्हा क़ाल जिबी माअन जाअत बिल मा फ़क़द्दम यदहु इलैहा फ़क़ालत अम्सिक अलैका यदक ला ताख़ुज़ अम्सिक अलैका यदक फ़ख़ौफ़न मिन्हा गद्द अल-बसर वख़ौफ़न मिन्हा सुम्मा النظر إلى هنا هل تفتح عينيه أم لا نظرة إلى المدكة هل انشغلت أم لا هل تشتغل نفس المدكة لا تشتغل هي فاهمة التأثير في المدكة أنتم ماذا تقولون مدكة هاون مدكة هاون هذه مدكة بالخشبة مدكة هي فاهمة تأثير في المدكة ولكن كان تأثير في خدمة زوجها في خدمة الزوج هكذا لعلكم تقولون التأثير في رايوين في مشايخ رايوين لا والله التأثير بجهد المصطفى صلى الله عليه وسلم أي واحد لو أنتم تذهبون هذا الجهد جهد المصطفى صلى الله عليه وسلم فمساجدكم مساجد مركز رايوين إذا هؤلاء المشايخ يتركون هذا الجهد ثم يجدون تأثير التأثير ليس في مشايخ الجدران كان الجدران جدران المشايخ إنسان التأثير في جهد المصطفى الملح ملح أينما يذهب أينما أنت تذهب به السكر سكر
أينما أنت تذهبي، إذا أنت تذهب بهذا الجهد إلى بلدك فيكون هذا يكون تأثير. لذلك اخرجوا كما خرج آباؤكم، واجعلوا هذا الجهد المبارك في مساجدكم، حتى إن شاء الله يكون في كل مسجد مركز مثل المركز ينتشر الدين في مساجدكم. على الأقل 4 شهور كل سنة حركة، البركة في الحركة. من مستعد 4 شهور كل سنة؟ وأيضا على الأقل 4 ساعات كل يوم في المسجد، ثم شيئا فشيئا ارتقاء، شيئا فشيئا، شيئا فشيئا. أنتم تكونوا مشايخ درجة وعلى الله الفرج. هذا عندكم كل يوم على الأقل 4 ساعات. لا تشتغلوا في المعيشة، بس إحياء الجهد. إن شاء الله يكون بلادكم سبب نشر الدين. وفقنا الله وإياكم لما يحب ويرضى. زادنا الله وإياكم جهدا وسعيا في سبيله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آمين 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 برحمتك يا أرحم الراحمين. أخرجوا جماعة علماء